عادت نہیں. پورے پاکستان کا مجمع عبادت میں علی دیاں دیاں دے دکھے بہن کرے سکھ دیاں ٹر گئیاں زہرا دیاں سیدہ تہاڈا مہمان میں ہتھ بدی کھڑا تے اج حسین ویکھنا خیال میرے پاس اخ جانے تے ملکہ شام اخ جانے زندگی چاہی تے میں مقابلہ سمجھ کے آئی لعنت ہوے جی زندگی تے بندہ سید ہوے تے دادار جڑی شام وچ ہوئی بیٹھی ہوئی او بھرار مکان دے جائیں بھین دا قتل بھرار جائیں بھین دا قتل بھرار ہوئے تھی ویندن ختم سکون نہیں شامل ہوندی خوشیاں وچ کائنات دا ایک قانون ہے اور اس علاقے والوں ایک نہیں دو نہیں نو ویر جیندے ہو قتل کائنات وچ ایک خاتون ہے ودی نسل بچیندی ہے ویراں دی آکھے رو نہ آوے خون ہے دیگر دا جائیں سادات کرے سادات اس دیگر بڑا اوکھا کی تیاری دی ہے آیا نبل بارا ایک بار آخ نہ آئے اس نے بہار چمن میں دھی قربان کر میں کائنات قربان کر سا مکمل علی دی دین دے رہن دے کیڑا شیا جڑا ہے بھائی میں نے ایک نماز ضائع نہیں کیتا تو آدی رہی ہے ویر میں مدینے علی زینب دے کمینے لوگ بھین پردہ دار بے مدم ماتا بی حسین میں غازی دی بھینا کیڑا شیعہ جڑا ہے آدی رہی ویر بدماش لوگ آواز دے پردہ دار میں کلی نہیں میری بھر جائیں نال آواز دے منگ دعا شالا بھین مار ونی تیرے کو پتہ تو نہیں آدی رہی میں کیوں جائی پھین پھر آوی میرے مری من روڑی میرو نہیں دے آدی رہی جدا دلتا ہے ہر بندہ رو پیا انہاں وہناں دے بعد پن پڑ دو کردار لوگ بیٹھے لوگ سیدا چھیکڑی مکان جھولی چائی کھڑا دعا پہ منگنا مولا تنو کربلا اکھا نال ہو جاوے کے جتھے نیرے نال برکا لتھائے
اکھا نال خیمے ویکھیں جتھے آدی رہی ہے ہاتھ نہ لا میں بتول دی فاصلہ زیادہ کچھ نہیں ستر قدم کتنے بولو ستر قدم غریب دیا زلفاں ہاتھ کڈیا خنجر زمین تے رکھیا اللہ گواہ ہے خیمے والے پاسے منہ کر کے ایویں کھڑ گیا ہے جویں کوئی کہیں دا انتظار پیا کریں دو ادا منہ خیام والے پاسے پھریا اکبر دا بابا تڑپیا ہے سیدہ دا ہر ضرب نو مار کہ کیوں رکدا ہے میرے کیڑے سجن بچائے نہیں جن روکنا او کس گئے نا میرے پردادا گوائے کیا بات گل ایک بار شمر دے پاس لے کیا دن جن روکنا او کس گئے نا میرے پردادا روائے سیدہ دا جنہ زلفانو میری ماں چم دی آئی انہ زلفا وچ ہاتھ پائے نی سیدہ دا میرے ملن کتے پیے دی آدی میرے دکھے ہوئے زخم صدقے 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 سرچا بھائی سیدہ دا حرامی ذرا مرے رائے خنجا زمین تے کیوں رتے بدماش زلفا جو ہاتھ کیوں کر دیئے خیمے والے پاسے کیوں ہے دائیں تیرو پتہ نہیں میری بھیڑی دروارے تے کھڑی ہیں اس علاقے لو جدا غریب آکھے حیا کر میری دھی سامنے پئی آندی ہے اے حرامی ہسیا ہے شبید پاسے دیکھے دا میں رک گیا او تیری دھی اوندے سامنے خنجر چلے ہن میں تب کرنا جدا مات کو کر لینا آسی ملن کتے تا ہاتھ زلفا ظالم دا میں رک گیا ہاں اوندے سامنے ذراب چلے جدا مات کو آسی ملن کتے تیری دیاں دے کاجو ہیں پریشانیاں دور دعاواں مستجاب جڑے مومن بیمار ہیں مولا سے جڑے بے اولاد ہیں مولا زندگی والے فرزند عطا فرمائے اگر جناب کی طبیعت ہوئے تو میں کوئی چار پانچ قصیدے جناب سنا پہلا قصیدہ میں اپنی طبیعت تے مزاج دا سرکار امام حسین علیہ السلام دی شان حسین کائنات دا وکھرا سردار
شیعہ سنی کیونکہ مشترکہ مجمع ہے, ہر کوئی آ سکتا ہے. زندگیوں نے عمر رو دے پینو ادن بند وقت پڑھ سیدہ دا ظالما خنجر زمین تے کیوں رکھی خیام والے پاسے کیوں اے جائیں اے کتا بکواس کر کے ادا میں رک گیا او تیری تھی سامنے خنجر چلے ہونا کھنا ہے حسین میں رک گیا صدقے صدقے میں رک گیا کوئی تھی یا بات تیری تھی اندے سامنے خنجر مات کو ماما یاد آئی ماحول ہی وکھرا بن گیا ہے. اے اللہ میں جی کرا سیدہ ویکھ تے سہی میری بہنی سامنے کھڑی ہیں اے بدماش ہساس کے پیادا میں رک گیا تھی سامنے خنجر ماتم کی تک کرنا آخنا سکینا میں رک گیا تیری تھی اندر سامنے خنجر میری بھیڑی دروازے تے کھڑی ہیں اے کتا ہساس کے پیادا میں رک گیا او تیری تھی سامنے خنجر مات کو حوصلہ حوصلہ نہ رہو ہاتھ نہ بات ہے نہ کرا اللہ گواہ سمر ہسیا ہے حسین دے پاس دے جدا اکبر دا بابا میں رک گیا او تیری تھی اندے سامنے خنجر وادی آئی بولو سوکھی آئیے جڑے اولاد نال بیٹھے ہو اچ میں آئے دعا منگی کرو شالا کوئی دھی پیو نوں مریندا نہ ویکھ اللہ گواہ ہے کتے زلفا چ ہاتھ پایا ہے دھی جھڑ پئی ہے پیو دے پاس رہ کے جے بابا اکھی بند نہ کر میں اوکھی آئی ہاں حسین دی اکھا وسیاں سیما دے پاس رہ کے دن مینوں دھی دے سامنے کر کچھ تا سمار ہے اکو جاون دے وچ خیمے دے پیچھے بے شک خنجر ماتم کرنا رولو رولو تھیاں علی دیاں رادیوں نے اکو جاون دے وچ خیمے دے صدقے جاواں بزرگاں شہیدیاں اس نے روکن سیدہ حسین قاتل نو آکھ گیا ہے سیدہ دا مینوں دھی دے سامنے اس تو دے سامنے او قتل
کر کچھ تاش جاوڑ دے خیمے دے پیچھے بے شک خنجر مر ویسو میں قرآن کی قسم ہے شبیر رونا ہے قاتل دے پاسے دے کے دن بھاویں جیڑا مجرم ہووے او کو کچھ نہیں آتے جڑا کول جاوے دھیا آئے میں سب کے جا سیما دے پاس رہ کے آدن میڈا جرم آیا ہے میں سید ہاں میری ماں دا نازا اور میں تب کرنا میڈا جرم آیا ہے سید ہے آخنا حسین میڈا جرمائیہ ہے رول حسین حسین عباس دی قسم ہے بابا جی شاید میں اس تو نہ پڑھ سکوں جڑے دھی والے بیٹھے ہو سیدہ دا ظالما کرامن حیا کر اپنے دا دی بتول آئی کھڑی ائی اپنے دا دی زہرا ہے سامنے پیو نہیں مریندے سمر بکواس کر کے ادا کھڑا ہے تینوں دھی دے سامنے او قتل کرے سا ہن ساڈے عباس پھر ہن ماتم کرنا میں سنیا ہے ایندے آسرے تے سنیا ہے چھوٹے چھوٹے بچے ہی رہتے فین ظالم تینو دھی دے سامنے او قتل کرے سا ہن ساڈے ابا میں بچڑے قربان کر چھوڑا میں دھیاں قربان کر چھوڑا بدماش دا تینوں دھی دے سامنے او قتل کرے سا ہن ساڈے عباس میں سنیا ہے او میں صدقے جاواں کیڑی مجبوری آئی بابا جی میں سنے آئے اتھو اٹھے عزادار ہیں میں صدقے جاواں عزادار ہیں سوال اوکھا کیتا ہے رو کے دے سیدہ دے دھی دی محبت ہے یا پیو دی میں نو قرآن دی قسم ہے دھی بھی مجبور آئی پیو ہی مجبور آئی سیدہ دے شمر میں نو دھی دے سامنے جاون دے خیمے دے اچھا اچھا جڑے دھیاں والے بیٹھے
بڑی قرآن کی قسم ہے بڑی بڑی مجلس ہو گئی ہے, بڑی روحانیت ہے, ذاکر کا کمال نہیں, میرا ایمان بابا علی دیاں دھی آ گئی. میں صدقے جاواں حسین نے رارو کے بفر میں نے مینو تھی دے سامنے. میں صدقے روخی ہور مڑ گیا ہے. بی بی مینو ہمت دے, مینو طاقت دے جو میں اگلا وین کر رہا ہوں. میں صدقے جاواں تقریباً دو سال پہلے میں لودرا چ پڑھتا پیا پنڈی بڑیاں دا آزادار میاں شان. میں جملہ آخیا مومنو دعا منگی کرو انشاءاللہ کوئی دھی پیو نو مریندا نہ ویکھے. آزادار اٹھ کھڑا ہے ہاتھ بن کے دے سید آزاد لفظ تبدیل کر. میں آخیا میاں جی کیویں پڑھا, ماتم کر کے دا سید آدا دعا منگی کر شالا کوئی پیو دھی نو مریدا نہ ویکھے. حسین دی اکھ وسیاں رو رو کے کھڑے نو مینو دھی دے سامنے. صدقے چار سال کی بتول آئی. میں سمجھا کے پڑھ سا بابا حوصلے نال. جویں جویں تھی قریب آندی گئی ضرباں بدیاں گئی, کہ ملے سجا ہاتھ کہ ملے گردن نال گردن ملیندی ہے. ایو وین تہاڈے علاقے خانگار میں پڑھے آئی تقریباً 10-12 سال پہلے دی بات ہے. مولا صحت دے وے حاجی ناصر عباس نوتی ہویا کیا ہے ماتم کر کے دن سید آدا حرام داد خنجر دمیت معصومہ دے دوے ہاتھ ہی کاتھ دن پیس اس انداد نار پیار کی تسمود بھاچنی ہے. حسین یکھا وسیعن قاتل دے پاسے دے کے دن میرے سامنے بار ہون ماتب کرنا میرے سامنے مشکل نال اجا ملدی پئی آئی. آخری باندے میں تھا چھوڑنے سے میری جتنی ہمت نہیں سفر میں لمبا کر لمبا کر. تیریاں دھیاں دے کھجوں میں جدا چھوٹے ہیں بچے دے ظلم ہوئے کوشش کریا ہے ماتم ضرور کریا جدا چھوٹے بچے دے ظلم ہوئے بچے اٹھائی میں لین جتے پھرا ہوئے یا ماں ہوئے یا پھرین ہوئے. میں نے قرآن دی قسم ہے بابا وہ جڑا کشتہ پیا پھرا وہ ہے جڑے کٹھے پیا سکینہ اٹھے آئی ہے جتے چاچے دی لاش آئی حکل مار کے دیے چاچا اکھی کھول میں لٹی گئی ہوں لے لو دیے سدا دی دھی رو دی کیوں ماتم کر کے دیے تیرے قتل دے با او میرے دور لے گئے ہوں ماتم کرنا وچ کربل دے سہرا
زخمیوں کے لاش کر گئی ہوا حسین دی دھیر نیے چاچے دی لاد رکھیا دیے تیرے قتل دے با او میرا دور لگ صدقے تیرے قتل دے با تیرے قتل دے با میرا دور لگ ویچ کربل دے سہرا زخمی ہو کے جو مومن بیمار جن بے اولاد ہر مومن وا باد میری سین جڑے روندے بیٹھے انہاں دے آنسو اپنے دربار میری سین ایک بار وہ نگری بھی کھا جتھے حسین دی تھی منتا کری بی بی انہوں وہ بازار بھی کھا جتھے اوکھی ٹوٹتی رہی بانیاں نے مجلس دی مولا زندگی دراز فرمائے خدا گواہ میں بڑا لمبا سفر کر کے آیا ہوں میرے چ ہمت مک گئی چلو کر چھڑے نا آدھا پیا ہاتھ پا کے شما خنجر کیتی منا تو حسین دی تھی بی بی آدھی کیوں پیاسا کون دس میں میرے پیو دی باقی جتنی ادادات مشترکہ رہے ہیں